زخبرك حزبي كتما مقلة زخبرك سرحقية جنا حزب تجراي زخبرك كابتم عالمنا زلوا وحدات زي قرطمو جاكان حزبتات حدا زخانك حزب تجراي زخبرك سلطانن جننتن زمل ليخا حزبنا أبزل الله خيو بشم بايتونا سلام إذا سلفزي ناي سلام سلفيو إذا سلفزي ناي وجه إندلن سلفيو إذا سلفزي وعلن حقن يكبر زول سلفيو إذا لو مقنا استعزمنا يو ناي مرت أبورد وسانة بايتو فيدريشن أزري أوز تبعله وسانة بيت فردي أجيد أوز تبعله وسانة دراما أيو أبي تبيا بناي وعلى سامباز تنفس ناي وعلى هلون نازلو تكلاو ناس نزلو ولا حدث عليلن أبي تبيا حدث سبعة راح يزلو كل انتقالات بملأ نبي تبيا زلو انتقالات بناي أبي محمد سامبان راح يستنفسه عندي علامة نايزي أكوي درامازي حزب محران حزب تجراين كم ما قلنا نمجج أو كم زخنة ملختي كم محلال في دلي تحكي زين نهالوه ناي أبي تجارو نحنا كم بايتنا سعدو باندات نولم ناتناتي كعجبون ناتناتي كنصهون هذا جزء أبي أي فلتون ناي أغنيو تشاغريو ويكعنا يم حرائيو إلهم كلتو حزب نمجيچاو نابتي مسأواريا وديت زليلهم بمتاو شاف بالحي نايت انتات كوينهم يوم بغالي غز كعا مريتنا نبيت فردوسيدوم أفراس أبي حمد مخانم دقيمو مرقاقيس أميهم حزب تجراين حزب محران جن قديمهم نقيهم ناي سلام صمدو فطيرهم صنيحهم يوم بعفشا كلهم سلام صمم حزبتات سمين كالت حزبتاتن نقحاتهم لعلي 4 كيلو كوينو أقدمهم ناي سلام صمدو تواريدهم فطيرهم صنيحهم يوم سلازي إذا من أبي أحمد ناي أفدق من صاف أنت زي كنا يلوم ذكرادهم زلوا وحدات حواتنا نزيهم زلنا ملختي جزء متعزز بيو نزح حلف جزء زي حلف حصار سرح أي تسرحوا ناي أبي أحمد فرسن قارن كوينكم حزب تجراين حزب محران نمجج أو أي تركمو وكابة 4 كيلو مروي تباهلو سلام ناولكم وج نحزب تجراي أي توالدو كبلي دالي زخبرك جنا حزب تجراي سالا ناي سلام ناي سنيتن ناي محزنتن صمدوز فتركا كبان عصوان بوحلنا خاسيركا يخا بلصقنا قدم حزي كلتا سلسته غزي وق خفت تنعي لكايو ነገር ግን ሳላ محزنت فتركا ندحري تملسيو حزون حشكي يصوارن سراويتن يصقعلو هزن تولعوا قنا شح جنبار سلطخونو نتولعوا ناي بوليتيكا عرسا قتلت ياخذكون ازو بزيكاوق كالي زي فلت اصنات سرعات مزهزو محرا عينو واقعن بموالنا حمام رأس حيزو والله مسز بإرترا تفاتيتنا ينبرن سلازبلنا نايقون نوقعت حيزو والله حزب تجراي مس كلهم قروابتو سلامن سنيتن بمفتاحو قرصات كبد حيزو والله حزب تجراي لومي كم تمالي بينها سماي أيفر سكانيو كما كان سلام دوز ولو نهيلو نحدا غازلهم قرواب تثبتات أو قن خلو
ፀገምካ ፀገመይ ዝብሉ ኣሕዋት ህዝብታት ኣብ ቀረባን ኣብ ርሑቕን ኣብ ጎንኻ ኣለዉ ሎሚ ፀሓይካ እናበረቐት እያ ትኸይድ ዘላ እዙ ምስ ሰላም ፈፂሙ ዝተባእሰ ኣፅናቲ ስርዓት ውዕል ፕሪቶርያ ይኹን ሕገ መንግስቲ እምብለይ ኣይኽብርን በጀት ጠንጠነለይ ኣይህብን ነዳዲ ኣይሰድድን ተፈናቐልቲ ኣይምለሱን ገና ካልኦት እውን ከፈናቐል እየ ብቕፅመይ ዝወረርክዎ 40% መሬትኩም ኣይምልስን ኣብታ ዝተረፈት 60% ትግራይ እውን ብሰላም ክትነብሩ ኣይፈቅድን እንደገና ካልኣይ ጆኖሳይድ ክፍፅም ኢሉ ይህንደድ ኣሎ መላእ ህዝቢ ትግራይን ህዝቢ ኢትዮጵያን ማሕበረሰብ ዓለምን ክፈልጦ ዘለዎ መን እዩ ሓድሽ ውግእ ክኸፍት ጋዕገልጦም ዘጓዓዝ ዘሎ ህዝቢ ትግራይ ኣብ ገዝኡ እዩ ዘሎ ህዝቢ ኤርትራ ኣብ ገዝኡ እዩ ዘሎ ህዝቢ ኣምሓራ ኣብ ገዝኡ እዩ ዘሎ ህዝቢ ዓፋር ህዝቢ ሱዳን ኣብ ገዝኦም እዮም ዘለዉ ውግእን ወረ ውግእን ኣይደልን ዝብል ዘለዉ ዞም ህዝብታት እዚኣቶም እዮም ብልፅግና እዩ ናብ ገዛና ውግእ ክኸፍት ዝንቀሳቐስ ዘሎ እዙይ ንምኽባስ እግረ መንገደይ ንልሂቃን ኣምሓራን ንልሂቃን ኤርትራን ብሓፈሻ ንኹሎም ናይ ሰላም ፅምደው ዝፈጠሩ ህዝብታት ዘርእይዎ ዘለው ንቕሓትን ሓድነትን ተወፋይነትን ብሽም ባይቶና ናእዳይ ክገልፀሎም ይደሊ ቅድሚ ሕዚ ዝተጋገናዮ ጌጋታት ይኣኽለና ኢሎም ጓንቲ ናይ ኣብይ ኣሕመድ ኮይኖም ንሓዎም ንወገኖም ህዝቢ ትግራይ ብዙሕ በደል ወላ እንተብፅሑ እንተይረፈደ ህዝቢ እውን ናይ ሕሉፍ ይኣኽለና ምባሎም ናይ ፅንተት ሓይሊ መሳርሒ ኣይንኾንን ኢሎም ሓፍ ዝበለ ዝበረኸ ንቕሓት ሒዞም ምስ ህዝብና ናይ ሰላም ፅምዶ ብምፍጣሮም ናእዳይ ክገልፅ ይደሊ እቲ ሓድሽ ውግዕ ሓድሽ ኩናት ክውልዕ ዓምባኽ ሰራዊቱ ዘፀግዕ ዘሎ ሰብኣይ ግና ክትሞታ ግዲ ደሊኽን ፈሲ ኣብዚሕኽን ዝብል መልእኽተይ ከመሓላልፈሉ ደሊ ዝኸበርካ ህዝቢ ትግራይ መዋፀወኻ ሓድነትካ ስጢምካ ኩሎም ናይ ሓሳብ ፍልያትካ ብሕደር ኣፅኒሕኻ ዓድኻን ሪምካን ብስምረት ክትሕሉ ይላቦ ምስ ኩሎም ናይ ህልውና ሓደጋ ዘለዎም ህዝብታት ሰሚርካ ተዋዲድካ ናይ ሰላም ፅምዶ ብምፍጣር ውግእ ክተትርፍ እምብንተ ኢሉ ከዓ እታ ውግእ ሓፃርን ኣብ ምድሪ ቤቱ ተጀሚራ ኣብ ምድሪ ቤቱ ክትውዳእ ምስ ካልኦት ማሓዙት ህዝብታት ክትዋደድ ብሽም ባይትና ፃውዒተ የቕርብ ናይ ዘመናት ዕንክሊል ከምኡውን ናይ ዘመናት ዕንክሊል ንሓንሳብን ንሓዋርን ዕልባት ክረክብ በቢ 20 ዓመቱ ወይ በቢ 30 ዓመቱ ዘጋጥመካ ኩናት ዘየላጢ ውሳነ ክትወሉ ናብ ስልጣንኻ ክትምለስ ሽኻልካ ካብ ኣዲስ ኣበባ ናብ ሕምብርቲ ትግራይና ናብ ኣኽሱም ክትምልሶ ወርቃዊ ግዜ ስለ ዝኾነ ኣካል ናይዚ ወርቃዊ ታሪኻዊ ቃልሲ ክትከውን ብሽም ባይትና ፃውዒትና የቕርብ ክብርን መጎስን ሰማዕትና የቐኒየለይ